هكا بالقسم قبل تهضر في الكونساي كي اللي دار لومي ديال دي ستة واقيلا شطنبر ستة ثمانية 8 ثوفر كيزرين هسا كيدغا وي فانا دينا ادنو غانا نقيم كان دي الميكانيزم كاين دي زيكسبير دي بيبلز اوتوكتون دي droits sur les peuples autochtones غاسو لما صافي ديس كواس ناخذ فيها تهضر فلاس 30 في كينود ناخذ فلاس ماشا سميتي كان سلقايت ذا شو سوزل كان سوزل ذا شو الميكانيزم كان داك الشيء اللي تقمض الموندانية عندنا هكا. هكا رشيد، سي ان ميكانيزم دي ناسيونز يوني ديس خمسة لي زيكسبير زعما غادي نير غورسن سنة دو ميسيون برينسيبال تاع مزواروث. Ils sont conseillers du Conseil des droits de l'homme sur les questions أها. autochtones. Toute l'année, تقلب les informations, تشجع الناس des peuples autochtones les informations. اللي حالا اذا امكيتي ديرن les peuples autochtones كثمورا نهني داغن ils prennent l'initiative خدمن des études thématiques sur par exemple la question des droits à la terre, des droits aux ressources naturelles, sur le droit à l'autodétermination, sur la participation des peuples autochtones à la prise de décision sur les sujets qui les concernent, sur les droits de l'enfant autochtone, sur plein de thèmes ils prennent des initiatives de faire des études sur ça. Les études, elles se terminent par des pistes de solutions qui sont proposées ensuite au Conseil des droits de l'homme qui les adopte. Et quand le Conseil des droits de l'homme adopte les recommandations des experts du Conseil des droits de l'homme, ils deviennent des principes qui sont applicables au gouvernement et que les peuples autochtones peuvent, c'est-à-dire les peuples autochtones, le mécanisme d'expert et Einstein, il a été adopté par les conseils des droits de l'homme. Nous connaissons son application, puisque il a été adopté par le Conseil des droits de l'homme, donc ça devient une obligation pour les États. Donc conseiller le Conseil des droits de l'homme. La deuxième mission de Sam Krant, c'est faire des visites dans les pays à la demande des gouvernements nord des peuples autochtones sur des questions précises. Mhm. On a préparé deux dossiers, un sur la Kabylie ou un sur la Libye au mois juillet d'octobre. juillet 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 On va dire juillet. Mécanisme Ok. d'expert, c'est au mois de juillet. Et Ok. il y a une session d'une semaine à Genève, au Palais des Nations à Genève, du mécanisme d'expert agui, qui réunit les peuples autochtones de toutes les régions du monde Ok. pour leur demander leur avis sur ce que le mécanisme d'expert va dire au Conseil des droits de l'homme. D'accord. نشوف ناخذ هكذا نشتا هكذا نشتا اسنينين ان كونسيين le Conseil des droits de l'homme et les peuples autochtones viennent à Genève pour donner leur avis. Même au dossier à Genève, ils gagnent l'avis par écrit, par mail au secrétariat du mécanisme d'experts, et tout ça est ensuite examiné par les experts du mécanisme le Conseil des droits de l'homme en septembre. Nous connaissons Gosagui, donc Niwi deux dossiers spéciaux, en dehors du fait qu'on a participé à la session et on a donné notre avis sur tous les sujets qui ont été traités, mais en plus, on a eu une réunion spéciale avec les experts du mécanisme d'experts pour leur dire ثموت القبائل et ثموت ليبيا ثموت القبائل ذا شو هذا الفطر اللي يقدران دونك اشتاق يورا نرناثيد كان كاين ان اكسبوزي سوال مي اكو يعني قلنا الدوسي يورا اش كاع سن تقبل 6 mois avant باش كنا غرانا نظرنا شويه الان اي نيسن هذا شويه ضراني كثموت القبائل اسكوسنا كي نقورا اي ولاش تفراث ولاش il n'y a aucune piste de solution et vous avez
ويبغي يرى غادي يهضر يقلق فايل ويرنو نزمر دنينين القبايله كين تقند خاصو نتقن على الكوفريد مي الفوت نتقند فوتان ماش فهم il y a 4 élections très importantes أنذا القبايل ورفوتانيرا présidentielle ثم زوالوس نتبون زيرو ورفوتانيرا législative ورفوتانيرا la constitution ورفوتانيرا deuxième mandat نتبون ورفوتانيرا donc puisque في الفوتبول سجلين ça veut dire la Kabylie a gagné par 4-0 contre l'État algérien et malgré ça n'importe quel pays قدوليث quand même شحال مليان اننا وكل نفغيانا minimum il faut le chef de l'État doit ouvrir un dialogue avec ce peuple, avec cette région, avec ces gens-là. quand même. Donc, il n'y a pas de débat, il n'y a pas de dialogue, il n'y a rien. Donc, Nayasen, il a قدسم ماشي كان اتهضر ميك دوله الجزائري وكني ان نجمع ان هضر كيسن وفي ان ديالوج الى قدسم مرث مورث اتفيزيتيم ازر مدن ويمرني vous allez essayer de joindre les deux parties, c'est-à-dire la Kabylie d'un côté et le gouvernement algérien de l'autre. Voilà ايني سننا le mois de juillet. Donc la deuxième action que tu as خدمت سطنبر يزرين. Voilà, le Conseil des droits de l'homme lui-même. Il le rapport le rapport le Conseil des droits de l'homme. Le met pas. Mais le Conseil des droits de l'homme, non pas en tant qu'ONG, mais en tant que peuple. Donc, j'ai représenté le peuple amazigh au nom par le biais du Congrès mondial amazigh. Parce que le CMA ne représente pas le peuple amazigh. C'est une organisation, une espèce de parlement amazigh. C'est ça qui représente le peuple. n'est pas élu par tout le monde. Bon, bref, en attendant, c'est le CMA qui a représenté Maziran et c'est Keltam Zoualos. Mais c'est un pas très important parce que nous sommes reconnus par les Nations Unies comme peuple, même si nous n'avons pas d'État. Et en 2024, j'étais un des négociateurs pour les peuples autochtones à l'Assemblée générale de l'ONU à New York. Des sièges en tant que peuple à côté des sièges des États. Chouette à chouette, parce que c'est pas normal. Les Nations Unies, et il y a des nations qui ne sont pas représentées. Donc, il y a quelque chose qui n'est pas normal. Donc, le Conseil des droits de l'homme, à l'avenir, l'Assemblée générale et de toutes les instances de l'ONU. Voilà, la deuxième action. C'est que au Conseil des droits de l'homme, le 8 septembre à le 8 octobre, en tant que peuple, le temps des interventions il est limité, donc on est obligé de faire des abstractions. تنمية بالقسم مسقسيو السندان قالوا افون ديرنيير كيسيون يشود غافي محبس نتكثيوين نتسرثيث مزيغان ذي لدغا ديال الجزائر شو يزمر غادي يخدم شو يزمر وكا مظلنا مزيغ غادي يخدم ذي تمثال تكين مازما تيدينا فرانسيس كومون لو سي ام ا اجي بارابور نا بور ايدي les détenus politiques amazigh particulièrement en Algérie وكذا سقسيو هاث ربح الدينيا دي زوير. effectivement سي سوازاليس فين يعني السامع لقديشيس فين يعني محبس ذين يبان نكوني نسيو التغري ياك
Et les ONG, en fait, les ONG, les Nations Unies, سكرا بنيدا إن زمان نصوت في غري محباس les ONG, en fait, les organisations internationales d'une manière générale, à chaque fois, nous avons des rapports sur la situation des détenus politiques et d'opinion et mis à part, parce que nous sommes une ONG, nous ne sommes pas un mouvement politique, même si, de par le passé, nous avons des initiatives en 2021 l'initiative pour un certain nombre d'associations, etc. D'ailleurs, même nous d'une marche pour dénoncer l'état de vie d'une manière particulière et d'une manière générale. Mais en dehors de ça, nous sommes ni un parti politique, ni un mouvement politique. Nous sommes une ONG, donc dès que nous ذا الصواب نصواب يلتكت في غري l'ONU نغ les ONG يتزافعن في زرفان d'une manière générale ونصواب داني bien entendu الثمورة عندنا نزمار نصواب الميساج نصواب نخدم sur le plan international et sinon en dehors de ça وسا شنو نزمار نخدم في القسم هذا حاجه فاش ساكن Oui, dernière les précisions en fait le fait que Aden Hadar l'ONU le Conseil des droits de l'homme ناقل ميد با ناقل ياك اني ذا نزمر Aden Hadar اف Aden سمكتي بلي لان محبس يسرثانن دي توني بوليتيك وحمل il y a la détention des détenus d'opinion, il y a les détenus politiques, mais kif kif. Parce que parce que c'est pas une opinion, mais il est il y a noati dîner n'importe où, mais il va mais à qui hier c'est-à-dire c'est un état de fait, mais c'est pas une opinion d'être cabine, d'être amazir. Par contre, d'être indépendantiste, autonomiste, ça c'est une opinion effectivement. Donc les détenus d'opinion, les détenus politiques. إزمرنا ذي لنيسين يلتكلت أني إذا غد هضر في محبسة ذي ثمور نغذي فرا نغذي ثمنات نغذي الوقت ذين الهان إمين السلن مدن شاك فوا السلن مدن بلين لاني محبس قثمورت الجزائر يزمر اتفضل رغورصان اتفضل يون اتفضل وياض افوس المعاونه ويانو هذا فون يحمل راه تخدم لا بيبليسيتي كي اسنت العيب في اللسن دونك نكوني نخدم نهدر في محبس ذيك برا اشو من زمان نخدم وغار نوانشتا l'un des mécanismes les Nations Unies qui peuvent être saisis il y a le groupe de travail sur la détention arbitraire. Il faut que les détenus il faut qu'ils soient tous mais il faut qu'ils soient déclarés comme en détention arbitraire. Il faut déposer des plaintes, il faut déposer des dossiers. Il y a le rapporteur spécial sur les droits de l'homme, il y a le rapporteur spécial sur les peuples autochtones, il y a le rapporteur spécial sur la liberté de réunion et d'association. Les rapporteurs spéciaux spécialisés, on peut les saisir. Mais pour saisir, on ne peut pas parler dans le général. Il faut déposer des plaintes nominatives. أفيال يون أتسرسل فلاس الدوسي. le dossier il a l'accord, il a le consentement. نوينا إجلانا كنيق الحبس نغا مضبر نفلاس. En général تواشولت الناس. Mais الرواس بوساقي يوثن تونيت اني ذا اثيدينير والسلام غاد اسلناكم الدن اس بوساقي الا يون كان يغدي نان يغدي فكان الكونسونتمون نس وكنيان سرس لا بلانتاغين ا لونو
فلاس فيون وعقال نتواشولت الناس مي عطاس ويرنينا ولاش دونك اساقيا ديك ثيغري ستيكو 5 اي وكني القبايل اللي مولا نسن اغد فكن اغد كونتاكتين اي وكني اغد فكن قبلن ذاك الكونسونتمون سن ايوا كني ان مسلي فلاسن ان ساتلي بلان فلاسن لي ناسيون زوني لي ديسيزيون يا لي ناسيون زوني زمرن تعاون عطاس ما الا نسرس لي بلان تاعي انه نزمر نميدياتيزي ما الا نسعى سورتو ما نسعى طاس لي دوسيي نزمر نخدم لي كونفيرونس دو بريس اش تدير كل ذين يتعاونن يوكنين عاد نسفين اكل تخسر تاكين الفاطلاكين اقلان قثمورت الجزائر اف اكي محفساكين يوكنين استنسرحن وسن باسكو لي ناسيون زوني يا لو دروا يفو لابليكي باسكو تقبليت الجزائر il faut des réparations ما يونيونك الفاطل الا قد خلصن خاص ما كنين وزمانا غاد خلصن ياك لو مال ني لي سوفرونس ني خدمنا كني مي كون ميم الا قرا كان السرحن والسوسمن الا il faut des réparations هكا هي انت كي تيغانين ماس بالقسم من لوناس سيسم السي ام اي وكني واتي واشولين محباس سنفكن تسريح وكنا هضر نسيس من سن غتسيوضن اغفلان تيدير انك كي كذو محبوس نسن كذي محباس نسن اغا سوير اغا لان يشدن اغا لونو دونك تاكي تيغان ناون كونيا ولا شكو كون كي دينا بالقسم سيستان دروا لازم فاقي غلان عند الجزائر تسكاديك تستعرفيس وكذا جا شكاية جنة تعدي خصاص سيوان كارو دي سيني ذوان ويفان عدينيم ذا شوثن إشقاون من زاويين يتراجون أجرا ومضلانا مزيغ فرانسيس quels sont les principaux défis auxquels est affronté le congrès mondial à Mazir غتزوير راسي ربح ثلميذ رشيد ديفي كني دنادا كان كني رابيدمون ند الساكيني تسوات حرشاوث لي ديفي امش انا نسدو امنو لي تسوات حرشاون باسكو الساكيني تسوات وادي نتاعشا مالا نموقر ذاك دي ثمورت الجزائر ولا شو زمان المثل ثلاث دي روحها ورنا خاطر شي واد ثونا الحبس دونك سي ان بروبليم الا قد نف امشي نزمر انا الفذا منو يوكن انا رز ثوكذي كمذانا باش ادوغ نسنارو منو باسكو لو غران ديفي سي لا بور كومون فير شونجي لو كون خاطر ساكيني لا بور تزدغي مذانا هذا قوالي مذانا ils ont pas le courage de dénoncer وتزدغي ثوكذي دونك اميك يتزمر نصوت اسكو لا بور دوا شونجي دو كون ça c'est très important خاطرش ما نكمل ذي ثوكذي كيني يسمى دو بلوز اون بلوس يمذانا توحيشن توخيرا le nombre de militants يرفضنا من نوغا في زرفان بومذان يوغر دو بلوز اون بلوس يتنقص c'est un problème c'est un problème هنا كيس ما لا ديكتاتور داينا تف اتصور ذي الوقت وكنا تفغ سي ثمورث دونك لو غران ديفي me concernant bien entendu توالي امشي نزمر نصوب يوكن ثوكذي اتفدل امضيق الساكيني نزرى ذاكني مثلا طاقه ذيك السن تزغيت نتوكذي ولا ذاكي اللي ثمرت الغرباء même dans la diaspora d'une manière générale que ce soit des en Europe au Canada aux États-Unis mais par rapport aux années passées quand même التسجيلان تنضحنا في زرفان بومدان في مزيغ يرتكت ذا شوكاني يرتقى كاينين وفاد يمذنك تنضحنا في زرفان يمزيغن ولا غادي ضربوني مزيغن ولا اللي طون دار مزيغ وزمرنا ثلاث مالا نولي باغ اكزومبل ساكيني اللي قال لك طرون رانا راه تسوى الشطح يقول تسوى لي الشطح يريد نقولها ولا ضربني سوسي تزوخوني الوقت كني نتزوخ يسافيك فيارتي نربديت يمذا نوال وحشنا ثلاثا وما كثر باش ديني غنى يا قبايلي راه قلنا هضروك في الاساس ما فرضت ديريكت الحبس الوغ امي نصوب انك السوق ذي مثلا يوكنا الدينين يا ديون ولا ديك القسم 200 كذا قبايل تبدي الغلا
القبائلين لا غديني كاد القبائلين ماشي انو قد يون اسنيني وكن دا قبائلين نادا دي مزيانين لا. دونك لو غران ديفي بور موا ذانش تاكيني الا قد يلي وخمم الا قد يلي وخمم ولا قد نهكي دينيغ des rencontres de rang international, c'est-à-dire on va essayer de solliciter d'autres pays qui ont vécu des situations comme la nôtre pour essayer de les associer de telle sorte à ce que nous allons pouvoir trouver une solution afin de dépasser la peur guinée parce que مارت ولي غنبدا ثوب ديالك تنتصدر ماشي داين يصفرحن ما تكمل كي ثوب ديال لا ديكتاتور تدوم في لنا بور موا لو غران ديفي دوا خاطرش ملك ستوكذي من بعد القديشه طاس رشيد النار مقوار النار مقوار القديشه طاس ماشي ديون مي ونزمير راه غنقدش بسكود من كيسالا ثوكذي كاع في مدان هو كاين لو غران ديفي بور موا. هكا سيدة الربح ولا قناتي اللي تقدير موت اللي غتقدير منو غادي يلي يسهل ماضي وقادي بغانا تخدمن باسكو خاطر يقم في كتاب كوفوس بويا انا وقادي تقعد نقص نكس الخوف وقادو تقعد انا كي إلا قد تعاونم قد نتعاونم وكادو تقعد لنا أبوي قاعد يشبه كي السيامة قالنا كي تولي ما كان لوني تكذا رباح نكون الصوت نخسر دابا كنقارن نامي كنقارن كي لبث لي القبائل كنخسر دم السوق فوالا كني ونجنب منو غنونا دي سهيل وكان اكتو تسيونا كيشبان اللونيو هات في القسم لو بغيتي تضغنوض وي ولكن في سوق ذياكي نكا ودينا كانت تساكواذا ماشي كان سكواسا يتساكواذا شو كاع سكميد الاولى نكي تساكواذا مي سكميد الاولى وفيرد الفات لاكي اي وقبيل غير هذه لي بس هاثاثي داروغ مي وكنا دينيغ من المي يفذيغ فقط بلي الا فلانا البطل ان طونك امازيغان القبايل كيثمورت من الجزائر اشو كان الكوراج الغورين يغار ثقذي ذاكي كان يسعى ان بو دو سبيسيال سيتادير ام ويضنين ام خنوين شوكا نتساكوا ذاك مي الكوراج نا يغار ثقذينا ذاكي الغورين اسيديني الا اساكين امازيغان القبايل الا الكوراج نسن هذا يغار ثقذي نسن امين وزميرنا اسا انسنقص اكزار فنا اطاسي نسمح اساكي ثيوض دار يغس وزميرس نكمل ولا ياك يلي وناسا اسا هذه فهم بلي تاغاوسا نتوذرس نغ ننقر نتمازيغ نغ نتقبايليت نغ سميثا اكني ون يهوى تسدو اروانش تنين شيطوح ما تسدو رنقر سدير اون فا ديسباريتر ونمث اتمث قبايليت اتمث ثمازيغ موت الجزائر واكين اذا لونجو نغ لو ديفي برينسيبال فينال ذواكين ثورا غادو غالا les définir en tant qu'organisation, en tant que congrès mondial amazigh, ونسعين ني رقازن ني ثيلاوين أريق الشن يذنا ونسعين إذري من ويس نقدش إما زيغنا سيلا قد أزرن أنشتاقين on est peu nombreux ذروس يذنا ذروس en tant que hommes et femmes يقدشن في غاوسا ياقين الى شحال مليان يقلان غران اما فرنسا اما اوروبا اما امريكان اني ذاثن ماشي كان لي جوريست باسكو لو دروا اي تو سابرون لكن جو ايكونوميست مي المذا باسكو الا قادنا في مانينو في قبيليت في مازيغ المذا لو دروا انترناسيونال هو الاكسبير او ناسيونز يوني
دونك tout est possible ما إلا غورنا لفغي ما إلا غورنا نفغا أني وضع أريسوينا دونك سوال غساكي ذا غن سورف رشيد Mhm. سقد الشر تيكو 5 ذا غن تيغري Allez, النظام oui, allez, تيغري أبعد تفضل. يوقذ يغران عند ملان ساكي أنا لقضيش ساعة ديستانس يوكني هاد الدون ذي لين يذنا غاد قدش يذنا وكي لي ريسورس زومان نخص اطاس نخص ذاغن إذريمن ويسا تروح على جنيف ويسا تروح على نيويورك ويسا تخدم تروح على لي كونفيرونس اتسيتيرا اتسيتيرا تاكي الكل نحوايج لي مويان لان طاسو قاعد يسعى لي مويان ميم سي سون سالاريي فرنسا لوروب امريكان لي كادغ غورسني ذريمن وسن قرا فكت داتاس مي فكت شي طوح 50 اورو يوس كواس ذا شوث وين يتساغن 5000 اورو دونك اش تاكي ساكي سي لا كابيليتي لا مازيريتي سا سو ميريت ويتقارن كذا قبايلي ما لا تمود دولار سي ني با بوسيبل ويتقارن كذا قبايلي ما الا وتعاون دارا قبايليت ما الا وتعاون دارا تيدير ام ثيمات ما الا وتعاون دارا يماك ولاش يماك يفو دوني الا قاتمدد الا قتعاونض يا با دوطخ سوليسيون اي ولاش وين يزما راه يدينين ورسعي غارا سا نيكزيست با وين يسعينا راه مسعي غارا 10 اورو فكد 1 اورو ولاش وين يسعنا راه 1 اورو ديال اوروب ناغ 1 دولار امريكان انشتاكي داغن ديو تاوسا ثام قرانت ونكيني وسعار الوقت هذا هضر غير مدن هذا ايضا يتقصرنا غاشو نو دون مدد عاوند فكد تكيد وزمر غادا في غدا هضرنا وزمر غادا هضر سعر لي مويان سعر 10 اورو فكد 1 اورو ذا ياكين ويون مي سيقنا une situation de guerre et il faut que chacun contribue يليون أديفك إيوين إيومي إزمر تنمر تنمير بالقسم تنمير ربح إيه ثكي تذويل كان نبويا وكني غاد نبغى غا ثمليلي ثيس 9 انه يراو مظلنا مزيغ 9 ديال المبروك ديالين قوسان 26 27 28 ثوفر ايدي تدون بودا مسلاك الشين يعقلن ويراو مظلنا مزيغ قالوا في القسم بالذرابة حيس هادي غفاين يشدن غفو هيين تبليلي ثكير ثيس 9 ودعني بودعني مسلاي غا تقاوين ذوان يتراجون اجراو امظلان امازيغ او دينا ذي سيني ذوان تنمير نون رابح تنمير ثيك تنمير رشيد وتنمير ايتيكي 5 تنمير بالقسم تنمير تاسا رشيد c'est c'est un précieux moment où on s'arrête les moyens de communication zik تكنا تشيطو حوال بربر تي في عطاسي سكوسنا يجي ثورا كسنا غاك ونزمرد نهضر لينا دونك تيغاو سيوين الا قاثني انتي تنيني يعني الا نيلا دونك تنمير ثمقران تيمير تفكير ساكين تاغونيت وكنا نسيوض اولنا ثغرنا تنمير مازال نوغال غون دي سين ما يكفو غير وكيعرف كما ينالين دا ما ينوث سيا غزداث سيا غدينا ودينا قيمة تلويث ايتيكي 5